أرئست زينا ناي سودان كتما كرموك أب تحت ملشا قلطف دقف آتيا أب منغو جهادا وحتن منغست يمنن كم بحدش وق كمز تجمره تحبيرو أمريكان متعببو هرمز معتاو كم تغتل أفليتا سلامة عزبتي تلفزيون هاجر حماسين زيناتات زعلت زغرب لكم أسمرة رسومية نغتكتاتلو بخبرنا عدمكون أب زرزر زيناتات كحلف ناي سودان كتما كرموك أب تحت ملشا قلطف دقف آتيا ملشا قلطف دقف سودان أب تقادو بإثيوبيا تركب أقداسيت كتما كرموك كم استغطاطرت حبيرو بانزارو اتوم بالبرهان زمرحو سراويت سودان كاب كتما كرموك وطيوم اللو ملشا قلطف دقف ناي سراويت سودان أطوارن تتوكوستن كم زمارخون قبل عليهم كبيد كسارا كم زوردن أفليتهم تمساسال زينا أبز حلف سولسون ملشا قلطف دقف سودان نكتما كيسان تغطاطيرهم مايوم اتلومي أب كرموك زرخبو عاوت أبوشت حادثومن نخال أي زتمزقبيو أبتا كتما ناي دروناتن كبت أطوارن دبداب كم زغنية تحبيرو كرموك قزعات بلونايل مس إثيوبيا تراخب أقداسيت بوتا كم زغونت يحبر الله كابز بتوسخي كرموك كاب دبوب سودان أبك أربع رحقات تركب كرموك كاب رأس كتما بلونايل زغونت دامازين ب140 كيلومتر رحقة تركب ملشا قلطف دقف سودان أبز حلفة ورح مقابيتون تغوز روما نيروميوم بدحريد ما أبتحت غوزت سراويت سودان آتيا نيرا ملشا قلطف دقف سراويت سودانن أب سودان زركبو أقدست بوتاتات نمحاز أب مربراب يركبو اتي بالبرهان زمراح كم إيران سعوديان بزبالة هاقرات زمولن سراويت سودان كاب إثيوبيا زبقسا درونات دبداب فتيمن الليلو يخصص منبارو يذكر البرهان باتي بعلو مسلم برازر هودنا بلزتوع إسلاماوي جهاداوي من قسقاس زدقفيو اتي قبل علي بزحات تسلمتي جملاو جفتاف زفتسمه البشرون نايت إسلاماوي جهاداوي من قسقاس دقف نيرو البشر كاب سلطان مستعلي بسنكز تفترة ناي سلطان نحنح أب كل تشحن عسران سلستن أب مونغو كل يوم حيلتات وكينات تجميرو اتين سلست عمتات زتنح كينات سودان لمون كم بحدش يقتل الله بسنكت خوينات لعلي 14 مليون هزبي أوش تعدي تمزابيلو لعلي 4 مليون دما كاب هاجرو وتو تسددو أب هزب سودان زقات أما سدتن سب أو قلولاون أب أربع وانات كاب زقات أمو قلولاوات اتزعبي كوينو تمزجيبويو بحفشا بسنكي اتخينات 4 مليون هتانات تركبوهم 25 مليون هزبي نتميت تقالع الله بسنكي دبداب تميت حمامن بأشحات وتصارو سوداناويان مويتوم يوم أبكارتم تراي سسان حدن شحسابات مويتوم سودان حد عينت بهاجر درجة زحسب مننتن كبرتاتن زلو هزبي يبلان سودان ناي بزحات قبيلاتات عادية قبز بتوسخي إسلاماو منغستي كمسرتو زدليو إسلاماويان جهاداويان اللووا بز مخنيات دما سودان موعلا أبكوناتن عقرقرن تنبر هاجريا أب منغو جهاداو حتين منغست يمنن وق كم بحدش كم تجمره تحبيرو أب منغوت بإيران زدقف إسلاماو جهاداو حتن بسعودية زدقف منغست يمنن وق كم زجمرة تفليتهم اتوق أب انباتات قزاعت تايز يتجميرو زلام بسنك توق أب لعلي سلاموان سباتن وتهدرات يمنن كبدتن قللتن مقصلت كم زقات مسب سلطان يمن الرقاقيتهم بز مخنيات دما كوينات حد يمن تداقم تقاريدو كي يغطل عبي سقات فتيرو لهم كوينات حد يمن أب كلتشن إسران كلتن بمنغونينت حبرات هاقرات تطو كمزبلة يفلت اتي نلعل 10 عامات تخايده كينات حد يمن نلعل 20 مليون حزب تصبيت رديت زغبره لعل 5 مليون دما بوش تعد زمزابله لعل 2 مليون حصانات نخبيد طميز زساطح نايت هاجر ناي حكمنا تمرتن كالوت تحت قرصن زعنو لعل 3 مليون قلعون كاب تمرتم زتاغواغول كينات نيروم بتخينات لعل 400 حسابات كموتون كلو كاب زيوم دما اتوم فرقم بطميتن حمامن سنت قربن زموتيوم اب يمن بإيران زمول اسلاماو جهاداو حتو سلازلون تاجر دما بانداتاتن قبيلاتاتن زتمقاقلت سلازخونتن اب يمن كيناتن غونطن تطو كبل اي خلن اب يمن سلامن مرغان ممصا فصيمو يكالن حزب يمن غنا بموتن طميتن بسئنت حكمنا وغلغالوتن اب كبيد صقم ودي قلام حوتي اب لعلتن بقيح بحر زحلفا مراخب نقد متوغال كفطر يخاليوم حوتي اب طقا بزحات مراخب نقد زحلفالونا قداس مسمر مصاب باب المندب زعرد اسلامو جهادا غجلايوم ازي جهادا غجلا زي بزي بقع عندنتاو إسياس بقليلو كوغدونا خاله سوقيلو يريو بمهلاو قيح بحرنا مصاوتنا يز جهادا غجلا برس مخانو موتن سقياتن حزب يمن ون نقصل يغبرالهم
መንግስቲ ደቡብ አፍሪቃ ነቶም ንብረቶም ተዘሚቱን ከቢድ ጉድኣት በጽሕዎምን ካብቲ ሃገር ዝስጎጉ ዘለው ጸለምቲ ስደተኛታት ሃገራቶም ወጻኢታቶም ሸፊነን ክወስድኦም ይኽእላ እየን ብምባሉ ዓለም ከም ዘስደመመ ተሓቢሩ። ካብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ጀሚሩ ኣብ ደቡብ አፍሪቃ ጸለምቲ ስደተኛታት ክወጹ ዝጠልቡ ሰልፍታት ክካየዱ ድሕሪ ምጽንሖም እቶም ስደተኛታት ድኳናቶም ተዘሚቱ ሃፍቶም ተወሪሱ ከይኣኽሎምን ኣካላውን ሞራላውን ከቢድ ጉድኣት ወሪድዎም እናሃለወ መንግስቲ ደቡብ አፍሪቃ ግን ሃገራት አፍሪቃ ናይ ዜጋታትን ወጻኢታት ሸፊነን ክወስድኦም ከም ዝኽእላ ብምግላጹ ኣዝዩ ዘስደምምን ዘይፍትሓውን እዩ ተባሂሉ። ደቡብ አፍሪቃ ንስደተኛታት ናብ ሃገሮም ንምምላስ ዛጊድ 18 ሚልዮን ዶላር ከም ዘውፅአት ብምግላጽ ነዞም ስደተኛታት ናብ ሃገሮም ንምስጓግ ዘውፅአቶም ወጻኢታትን ክወሃባ ናብ ማላዊ፣ ኢትዮጵያ፣ ናይጀርያን ናብ ካልኦት ሃገራት አፍሪቃን በደብዳቤ ኣፍሊጣላ። እቶም ወጻኢታት ናብ መዕቆቢ ማእኸላት ዝተጓዓዝሎም ኣብ መዕቆቢ ማእኸላት ኣብ ዝነበርሉ ግዜ ንዝተዋሃቦም ኣገልግሎትን ናይ ኣየር በረራን ዘጠቓለሉ እዮም። ደቡብ አፍሪቃ ብሚልዮናት ዝቁጸሩ ናይ አፍሪቃ ስደተኛታት ዝነብሩላ ሃገር እያ። እንተኾነ ግና ኣብቲ ሃገር ኣብ ዝተፈላለዩ እዋናት አንጻር ጸለምቲ ስደተኛታት ዝለዓሉ ሰልፍታት ዓመጻትን ብስፍሓት እናተረኣዩ ጸኒሖም እዮም። ክሳብ ሕጂ ደቡብ አፍሪቃ ዛጊድ ኣስታት 200,000 ጸለምቲ ስደተኛታት ተሰጊጎም ኣለው። እቲ ናይ ምስጓግ ተግባር ድማ ሓይሉ ከም ዝቕጽል ሓበሬታታት የረድኡ። ካብ 1994 ክሳብ መጋቢት 2024 ዝተመዝገበ ጠቕላላ መረዳእታ ናይ ጸረ ስደተኛታት ጎንፂ ኣብ ደቡብ አፍሪቃ 669 ሰባት ተቐቲሎም ልዕሊ 130,000 ሰባት ተሰጊጎም ልዕሊ 5,000 ናይ ንግዲ ትካላቶም ድማ ተዘሪፎም እዮም። ቅድም ክብል ኣብ ሃገራት አፍሪቃ ተሰዲዶም ዝሰርሑ አፍሪቃውያን ወይ ድኻታት ኤስያውያን ካብ ዝበጽሖም ግፍዕን ምብራርን ንምጥቃስ ካብ ጋና ኣብ 1969 ልዕሊ 500,000 አፍሪቃውያን ስደተኛታት ተሰጊጎም፣ ኣብ ኡጋንዳ ልዕሊ 50,000 ኤስያውያን ተሰጊጎም፣ ኣብ ናይጀርያ ድማ ልዕሊ 1 ሚልዮን ሰባት ተሰጊጎምን ሃፍቶምን ትካላቶምን ድማ ተዘሪፉን ተወሪሱን እዩ። ብሓፈሻ ሃገራት አፍሪቃ ሕግን ስርዓትን ዘይፈልጥ ህዝቢ ዘለወን ናይ ቀቢላን እንዳን ሃገራት ስለ ዝኾና ኣብዘን ሃገራት ገንዘብ ከኣፍሲስካ ሃፍቲ ፈጢርካ ክትነብር ኣይከኣልን እዩ። ልክዕ ከምዚ ኣብ ደቡብ አፍሪቃ ዝግበር ዘሎ ዝኾኑ ቀቢላ ወይ እንዳ ዓዋሉን ተኣኪቦም ብምምጻእ ሃገርና ዘይሕጋውያን ስደተኛታት ኣዕለቕሊኦማ ሃፍትና ይዘምትለው ንሕና ድማ ደቂ ሃገር ክነስና ስራሕ ሲኢና ኣለና ብምባል ኣባትርን ጎዞሞን ሒዞም መንገድታት እናዓፀው ኣድማ ብምግባር ናይቶም ዓኽን ትፊሎም ንግድን ሃፍትን ዝገበሩ ጸለምቲ ስደተኛታት ሃፍትን ትካላትን ክወሩን ክዘርፉን ዝተለምደ እዩ። እቲ ዝገርም ግን ናይ ጻዓዱ ወይ ናይ ደቂ ሓያላት ሃገራት ሃፍትን ትካልን ትንክፍ ኣየብሉን እዮም። ምክንያቱ ከቢድ ዓጸፋ ክመጾም ምዃኑ ስለ ዝፈልጡ ህዝብና ህዝቢ ትግርኛ እውን ብሰንኪ አንድነታዊ ኢሳያስ ኣብ ፈቆዶ ኡጋንዳ፣ ጁምባ፣ አንጎላ፣ ኢትዮጵያን ተበታቲኖም ኣለው። እዘን ሃገራት አፍሪቃ ሕግን ስርዓትን ዘለዎን መሲልዎም ድማ ሃፍቱ ከፍስሰለን ጸኒሑ እዩ። እንተኾነ ግና ድሮኳ ህዝቢ አንጎላን ኡጋንዳን እዞም ኤርትራውያን ይንዕቁና እዮም፣ ኣዋልዶም ምሳና ይዋሰባንየን ይበዝሑ ድማ ኣለው ክብሉ ጀሚሮም ኣለው። ኣብ ኢትዮጵያ ድማ አብይ አሕመድ ምስ ትግራይ ወይ ምስ ኤርትራ ኣብ ዝጓነጸሉ ግዜያት ተዛረብቲ ትግርኛ እናበለ ብኣልማማ ክሕይሮም ጸኒሑ እዩ። እዚ ሕጂ ዘንጸላሉ ዘሎ ኩናት እውን ነቶም ኣብኡ ዘሎ ህዝብና ኣብ ከቢድ ሓደጋ ከእትዎ ይኽእል እዩ። ኣሜሪካ ንመጻበቦ ሆርሙዝ ምዕጻው ከም እትቕጽል ኣረጋጊጻ። ሚኒስትር ምክልኻል አሜሪካ ፔት ሄግስት ሓይሊ ባሕሪ አሜሪካን መጻበብ ሆርሙዝ ዓጽዩ ከም ዝጸንሕ ኣፍሊጦም። እቲ አሜሪካ ኣብ ልዕሊ መስመር ንግዲ ነዳዲ ሆርሙዝ ትገብሮ ዘላ ምዕጻው ኣብ ልዕሊ ኢራን ናይ ኢኮኖሚ ጸቕጢ ንምፍጣር ዝዓለመ እዩ። ኣሜሪካን ኢራንን ኣብ ጉዳይ ሆርሙዝ ምምዕባል ኒኩለርን ኣመልኪተን ዝርብ ከካይዳ ጸኒሐን ኣለዋ። ይኹን እምበር ኢራን ንጠለባት ኣሜሪካ ከተማልእ ኣይደለየትን። በዚ ምኽንያት ድማ ኣሜሪካ ሓድሽ ሓይሊ ባሕሪ ብምልኣኽ ንሆርሙዝ ኣብ ክባ ኣእትያ ንምጽናሕ ወሲና ኣላ። ብኣሜሪካን እስራኤልን ከቢድ ዕንወት ዝወረዳን ብሓይልታት ምክልኻል አሜሪካ ተዓጽያ ዘላን ኢራን ናብ ዘተ ብክንዲ ትመጽእ ነቲ ኩናት ዘናውሑ ሓበሬታታት ትዝርግሐላ። ኢራን ነቲ ኩናት ትራምፕ ካብ ብስልጣኑ ክሳብ ዝወርድ ከም ዝቕጽል ሓቢራ ምንባራ ዝዝከር ኮይኑ ኣብቲ ዞባ ዘሎ ወጥሪ ኣብ ናይ ነዳዲ ንግዲ መስመር ዓብዪ ጽልዋ ሓዲሩላ። ሎሚ ኣብ መዓልቲ በት መስመር ዝሓልፋ መራኽብ ናብ 8 ወሪደን ኣለዋ። ቅድሚ እቲ ኩናት ግና ኣብ መዓልቲ ካብ 130 ክሳብ 140 መራኽብ ይሓልፋ ነይረን። ብተወሳኺ ዋጋ ነዳዲ ክብ እናበለ ይኸይድ ኣብ
بزلل وان أب لعلي هرمز زل عصوان تقتلو إيران كبير كتباو قلولاو كبصحايوم كابز بتوسخي واغا ندادنا حلخت نغراتن كبكبلي خيليوم مصاب بهرمز أب منغو إيرانن أومانن زركب قند مسمر نغدو خوينو قدمي كوينات إسرامي تاويتني علمنا نداد زحلفلو زنبر مسمريوم مصاب بهرمز كاب إمارات قطر بحرين كويتن عراق ندادن شقطاتن ناب يوروبان اسيا نداد زحلفلو أقداس مسمريوم زي أقداسي ناي نداد مسمر إيران أب مأخلو سلت تركب مراخب نداد كحلفان كي حلفان أب سناي فقادا يمركو سالام بزد ما بتفترا وكمامتا ترايني عالم ملؤ من نبابرو ختكوزاتر أخيلو وايم مخنياتو ندادي أب معلتاو من نبابرو دك سبات عبي صلواسل زلو ندادي تتساينو ويدما واغو تنهيرو كاب أوتوبوسن تانكن جميرو كساب مقبن علخت نقراتنا قحوتن كله بحدا جزي واغو زنهر بز مخنيات دما إيران أزيا صلاويت كتكونن مش بعل أمريكان إسرائيل كتدرادر تخيل حاجر كوينا تركب علام تركي ناتي بسعودي عزم الرحنا يتأتتا قيح بحري كيدان كمتدقف هافليتا تركي ناتي بسعودي عزم الرحن عسرت سلسة هاجرات زلوون نايك أيه بحري نايت أتطاط أمرت كمتدقفو حبيرا زينا عسر سلسة هاجرات كيدان كابتو سعوديان تركن باكستان ننزختمتو وتادرا وعل زتفاليعيو تسممع عبك أيه بحري زلو ناي مراقب من قسقاس وحسن مقبار زعل خوينو أبرياد سعوديا بيت تصحفة اللوو تكيدان عبك أيه بحرن متعببو باب المندي بنزلو ناي مراقب موقعزيا كاب إسلاما وجهادا وحوتين كاب كالوت مدقعتن وحسن مقبار زعل علميو اتي نايك أيه بحر تصطتا وحسن مقبار زعلم كيدان سعوديا تركي باكستان بحرين بنغلاديش كومورس جيبوتي مصري يردانوس قطر سودان صومالن يمن زلو اخوينو ابز حلفه ورحي زتختميو اسلاماوي الجهادا وحتي اب لعلي مراخب سعوديا مدقعت كم زكايد كطنق دحر مصنحو اب قرب اوان مدقعت جميرلو مدقعت حتي اب أيه بحري زحلفا مراخبن اب ودبات يمنن زنصاصر نيرو حتي نتن مصاببو حرمز بمعصاو مخنيات بمصاببو بابيل مندب زقعز مراخب انقفاتن مفطاريو هاجرات قيح بحري اب تزوا زلون صعنتون محيال زتفلاليو صعرታት اب مغبار يركبا بانصارو هاجرنا ابتي ازيو اگداسي ناي قيح بحرن هنداو قيانوسن زراخب ناي مصاببو بابيل مندب مسمر ስለትርከብ هاجرات امريكان اوروبان كالوت هفتامات هاجراتن مس ኤርትራ زلون زمدنا كدلدلا صعرታት አካይደኔን ተኾነግን ኢሳያስ هاجرنا مس زن هاجرات زمدናን ተፈጢራ نزبنا ካብ ዓለም ኣነጽሉን ዓጽዩን ክገዝኦን ከጽንቶን ስለዘይ ምቾ ገጽ ከሊእወንዩ በዝድማ እዘን ሃፍታማትን ሓያላትን ሃገራት መስመር ቀይሕ ባሕርን ዞባ ማእኸላይ ምብራቕን ውሕስ ብምግባር ምስ ከም በዓል ጅቡቲ ሶማሊላንድ ሱዳንን ዝገደደ ከኣ ምስታ ኣፍ ደገ ባሕሪ ዘይብላ ኢትዮጵያ ውዕላትን ስምምዓትን ክገብራ ጸኒሐንን ኣለዋን ተኾነ ግን ኩለን እዘን ሃገራት ድኹማትን ብውሽጣዊ ግጭት ዝሕመሳ ስለ ዝኾናን ዞባ ቀይሕ ባሕሪ ቀይሕ መጻወት እስላማዊ ጅሃዳዊ ሕትን አልሸባብን ኮይኑሎ ጅሃዳዊ ሕቲ ብዙሕ ግዜ ኣብ ናይ ሃገርና ማያዊ ግዝኣት መጥቃዕትታት ፈጺሙዩ ግደ ሓቂ ከም ዓቕሚ ሃገርናን ሰራዊትናን ሃገርና ንዞባ ቀይሕ ባሕርን ቀርኒ ኣፍሪቃን ብቐሊሉን ኣብ ሓፂር ግዜን ሰላማውን ዝተረጋግአን ክትገብሮ ኣየጸግማንዩ ምክንያቱ ጅሃዳዊ ሕቲ ንዞባ ቀይሕ ባሕሪ ዝሕምስ ዘሎ ኢሳያስ ሱቂሉ ይርዮ ስለ ዘሎዩ ኢትዮጵያ እውን ኩናትን ወረኹናትን ትነዝሕ ዘላ ቅድም ክብል ኢሳያስ ንኣብይ ኣሕመድ ይሕግዞ ስለ ዝነበረ እዩ እምበር ኩናት ትግራይ ክጅምሮ ዓቕሚ ነበሮን ሕጂ እውን ሕዋሕት ኩናት ትብል ዘላ ኢሳያስ ጽምዶ እናበለ ንሕዋሕትን ናይ ኣምሓራ ፋኖን ንናይ ኦሮሞ ኦነግን ከቢድ ናይ ገንዘብን ኣጽዋርን ሓገዛት ይገብረሎም በምህላው እዩ ኣዋልድ ኣፍጋኒስታን ካብ ሻድሻይ ክፍሊ ንላዕሊ ከይመሃራ ይኽልከላ እስላማዊት ሃገር ኣፍጋኒስታን ኣዋልድ ካብ ሻድሻይ ክፍሊ ንላዕሊ ክመሃራ ሕጊ ሸሪዓ ይፈቅድን ብምባል ከይመሃራ ተኸልኪለን ከም ዘሎ ኣህጉራዊ ትካል ዩኔስኮ ፍሊጡሎም ኣብታ በእስላማዊ መንግስቲ ጣሊባን ተመሓደር ዘላ ኣፍጋኒስታን ዝርከባ ልዕሊ 2 ሚልዮንን ፈረቓን ዝኾና ኣዋልድ ካብ ሻድሻይ ክፍሊ ንላዕሊ ከይመሃራ ተኸልኪለን ከም ዘሎ ትካል ትምህርቲ ሳይንስን ባህልን ውድብ ሕብራት ሃገራት ማለት እውን ዩኔስኮ የፍሊጡ ዘሎም እቲ ትካል ንኣዋልድ ትምህርቲ ናይ ምኽላእ መምርሒ ክለዓል ከም ዘሎ ጸዊዖም ኣብ ኣፍጋኒስታን ቁጥሪ ካብ ሻድሻይ ክፍሊ ንላዕሊ ከይመሃራ ዝተኸልከላ ኣዋልድ ምስ ናይ ዝሓለፈ ዓመት ክንጻጸር እንከሎ ብ200,000 ወሲኹ እዮም እቲ እገዳን ተቐጺሉ ክሳብ 2030 ቁጽሪ ናብ 4 ሚልዮን ክበጽሕ ከም ዝኽእል እዩ እቲ ትካል ኣጠንቂቑ ዘሎም ኣዋልድ ኣፍጋኒስታን ናብ ካልኣይ ደረጃ ዩኒቨርሲቲን ከይመሃራ ብወግዕ ትኽልክል ሃገር እያ ብተመሳሳሊ ዜና እስላማዊ መንግስቲ ኣፍጋኒስታን ዓበይቲ ደቂ ኣንስትዮ እውን ናብ ደገ ወፂአን ከይሰርሓ ብቐጥታ ብተዘዋወረ እናኸልከለ ይርከብ እቲ ክልከላ ኣብታ ሃገር ዝነበራ ብቑዓት
ደቂ ኣንስትዮ ዋላ ብሉጽ ሙያ ይሓልወን ብሕጊ ምስልምና ጓል ኣብ ገዛ ኮይና ሓዳራ ከተመሓድር ዘለዋ እምበር ናብ ደገ ወጽያ ህዝቢ ኣብ ዝበዝሖ ቦታ ክትረአ የብላን ብምባል ብፍላይ ኣብ ናይ መንግስቲ ትካላት ከይሰርሓን እናኸልከለ ይርከብ። እስላማዊ መንግስቲ ጣሊባን ቅድሚ 5 ዓመት ኣብ 2021 ካብ መንግስቲ ኣሜሪካ ነታ ሃገር ምስ ተረከበ ሰብኣዊ ምስላት ደቂ ኣንስትዮ ክሕልየ ዋላ እኳ እንተበለ ኣብ ዓመቱ እዚ ናይ ትምህርትን ስራሕን ክልከላ ብምትግባር ኣትዩ ዘሎ። ካብዚ ብተወሳኺ ኣብ መጀመርታ ናይዚ ዓመት እዚ ዓለም ዝሰንበደ ሕጊ ኣውፅኦም ገለ ካብቶም ሕግታት ሓደ መርዓ ህፃናት ተፍቂዱ እዚ ዝገብሮ ድማ ነቲ ቅድሚ ሕጂ ዝነበረ ናይ መርዓ ዕድመ ገደብ ብምስራዝን ሓንቲ ጓል እኽልትን ኮይና ክትምርዖ ትኽእል እያ ብምባል በተዘዋዋሪ ነቲ ቅድሚ ዝነበረ ወዲ ኣብ 18 ጓል ድማ ብ15 ዕድሚኣ ክትምርዖ ትኽእል እያ ዝብል ገደብ ብምፍራስ መርዓ ህፃናት ኣፍቂዱሎም። ካልእ ሓንቲ ጓል ክትምርዖ ፍቃደኛ ትኹን ኣይትኹን ወለዳ እንተፈቂዶምን ዋላ ሕራይ ትብል ሱቅ እንተይላ ፍቃደኛ ከም ዝኾነት ይውሰድ ይብል። ካልእ ዘሰንብት ድማ ሓንቲ ጓል ተንስተይቲ ክትፋታሕ እንተደልያ ፈለማ ሰብኣያ ቀፂሉ ስድራኣ ክፈቅዱላ ኣለዎም እንተዘይኮይኑ ክትፋታሕ ኣይትኽእልን እያ። ካብዚ ብተወሳኺ ድማ ሓንቲ ሰበይቲ ብዘይ ናይ ሰብኣያ ፍቃድ ናብ ቤተሰባ ወይ ድማ ህዝባዊ ቦታታት ክትከይድ ኣይፍቀድን። ካልእ ሰብኣያ እንተዘይተኣዚዛ ድማ ሰብኣያ ካርማን ክሳብ ናይ 15 መዓልቲ ክትእሰርን ካልእ ዝብሉ መሰረታዊ ናይ ምንባር መሰል ጓል ተንስተይቲ ዝኽልክል ሕግታት ኣጸዲቑ እዮም። ነዚ ኣብዚ ዓመት ዝወፅእ ሓድሽ ሕግታት ሃገራት ኣሜሪካን ኤውሮፓን ብከቢድ ክቃወሞ ከለዋ ሓንቲ ናይ ዓረብ ሃገር ወይ ድማ ትካል ግን ዛጊድ ዝተቃወመቶ የላን። ብሓፈሻ ናይ እስላም ሃገራት ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ከምዚ ጣሊባን ዝኽተሉ ዘሎ ተሓዛያን ዝደልያም እንትኾነ ግን ካብ ናይ ሰብኣዊ ምስላት ዝሕለቓ ትካላት ዝመፀንፀቕ ስለ ዘፍርሐንን እየን ከም ድሌተን ዘይገብራም። ጣሊባን ግን ናይ ትካላት ሰብኣዊ ምስላት ፀቕጢ ሕጥጥ ስለ ዘይብሎ ብዘይ ምሕረት ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ዝሰንብድ መምርሕታት እናውረደ ይርከብ። ባርከስ ክቡራት ተዓዘብቲ ቴሌቪዥን ሃገረ ሓማሴን ነዚ ሰዓት ዝነበሩና ዜናታት ኣብዚ ዛዚምና ምስ ዝተረፉ መደባት ንሓድገኩም ኣብ ዘለኹሞ ሰላም